واعلموا أنما غنمتم من شيء فأن لله خمسه وللرسول ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل إن كنتم آمنتم بالله وما أنزلنا على عبدنا يوم الفرقان إن كنتم آمنتم بالله وما أنزلنا على عبدنا يوم الفرقان يوم التقى الجمعان والله على كل شيء قدير۔ و جوان بزانت ہرچی کہ شما چہ غنیمتا حاصل کتگ، نی بے شک اللہ ئیگ انت، آئی ءِ پنچک و آئی ءِ رسول ءِ و نزیکیں رشتہ دارانی واسطہ و چورہانی واسطہ و غریبانی واسطہ و رہگوزانی واسطہ، اگاں شمارا ایمان ہست اللہ ءِ سرا و ہما چیز ءِ سرا کہ ما نازل کتگ وتی بندہ ءِ سرا، ما فیصلہ بیگ ءِ روچا، ہما روچا کہ ڈیک وارت دوئیں لشکراں، و اللہ ہر چیز ءِ سرا قادر انت۔ و جوان بزانت ہرچی کہ شما چہ غنیمتا حاصل کتگ۔ غنیمت ہما مالا گوشنت کہ گوں کافراں جنگ کنگ ءِ وہدا مسلمانانی دستا بکپیت۔ اے پیسریگیں امتانی واسطہ حلال نہ بتا، بلکیں ایوکا پہ امت محمد صلی اللہ علیہ وسلم حلال کنگ بتا۔ و آ مال کہ بید جنگا ہنچو گوں کافراں صلح کنگ ءِ سببا یا دگہ ہنچیں سببیا دستا بکپیت، آئیا مال فئی گوشگ بی۔ بلے برے برے اے دوئیں لفظ یکدگر ءِ واسطہ آرگ بنت۔ تفسیر ابن کثیر۔ چہ من شیء مراد ہمش انت کہ آ مال کم بہ بنت یا باز، کم قیمت بہ بنت یا گران قیمت، ہچ سپاہی چہ مال غنیمت ءِ بہر بیگا پیسر اینچکیں چیزے ہم زرت نہ کن، اگاں نہ قیامتا آئی ءَ جست گرگ بی۔ مال غنیمت ءِ چاریں بہر مجاہدانی سرا بہر بنت کہ آ جہاد ءِ تہا شریدار بیتگاں۔ سواراں پیادگانی مقابلہ ءَ سے بہر رسی و پیادگاں یک بہرے، انچو کہ عبداللہ ابن عمر رضی اللہ عنہما ءِ روایتیں کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت کہ دو بہر ہما مجاہدانی ہپسیگ انت و یک بہرے مجاہد ءِ جند ءِ واسطہ انت۔ صحیح البخاری، کتاب الجہاد۔ امام نووی شرح مسلم ءِ تہا گوشیت، جمہور ءِ مذہب ہمش انت کہ پیادگا یک بہرے رسی و سواراں سے بہر رسی۔ عبداللہ ابن عباس و مجاہد و مالک و اوزاعی و شافعی، احمد و امام ابو حنیفہ ءِ شاگردانی بزاں ابو یوسف و محمد ءِ مذہب ہمش انت۔ شرح صحیح مسلم۔ امام ابو حنیفہ رحمہ اللہ ءِ نزیکا سواراں دو بہر رسی و پیادگاں یک بہرے۔ انچو کہ اے بابتا یک حدیثے ہست کہ ابو داؤد ءَ کتاب الجہاد ءِ تہا آورتا، بلے اے حدیث ءِ سند ضعیف و کمزور و نزور انت۔ شیخ البانی ءَ ہوں اے حدیث ضعیف سنن ابی داؤد ءِ تہا آورتا۔ پدا ہمے پنچمی بہر ہوں پنچ راہ کنگ بی۔ یک بہرے اللہ ءِ رسول ئیگ انت، اللہ ءِ رسول ءَ وتی بہر وتی زندگی ءَ مسلمانانی سرا خرچ کتگ و گوشتے، والخمس مردود علیکم، بزاں منی پنچمی بہر شمئے مسلمانانی سرا خرچ کنگ بی۔ سنن نسائی، کتاب قسم الفیء۔ شیخ البانی اے حدیث صحیح گوشتا۔ نی واجہ صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ رند پد اے بہر حسب مصلحت مسلمانانی سرا خرچ کنگ بی۔ حافظ ابن کثیر فرمائنی کہ امام مالک و گیشتریں سلف ہمے نیمگا ہاں و صحیح مذہب ہمش انت۔ تفسیر ابن کثیر، اضواء البیان للعلامہ شنقیطی۔ چہ نزیکیناں واجہ ءِ رشتہ دار بزاں بنو ہاشم و بنو عبدالمطلب مراداں۔ امام شافعی و احمد بن حنبل و ابو ثور و قتادہ رحمہم اللہ درستانی دراہ ہمے نیمگا آں۔ اضواء البیان۔ ابن کثیر بیان کنت کہ گیشتریں علمایانی مذہب ہوں ہمشیں۔ تفسیر ابن کثیر۔ بزاں اے پنچک ءِ یک بہرے ہمشاں رسی، دگہ یک بہرے چورہانی، یکے مسکینانی، یکے تنگدستیں مسافرانی واسطہ ایں۔ چہ اے دیم دیگا جنگ بدر ءِ تہا دیم داتگیں آیات و فرشتہ مراداں۔ چہ یوم الفرقان ءِ روچا جنگ بدر ءِ روچ مرادیں کہ آ سنت 2 رمضان المبارک ءِ ماہا بیت۔ اشیا یوم الفرقان پمشا گوشگ بی کہ اے روچا مسلمان کامیاب کنگ بتاں و کافر نامراد بتاں و اے ہبر پدر کنگ بیت، ظاہر کنگ بیت کہ برحقیں مذہب اسلام ئیگیں و کافر و مشرک رد انت۔ إذ أنتم بالعدوة الدنيا وهم بالعدوة القصوى والركب أسفل منكم ولو تواعدتم لاختلفتم في الميعاد ولكن ليقضي الله أمرا كان مفعولا ليهلك من هلك عن بينة ويحيى من حي عن بينة وإن الله لسميع عليم۔ ہما وہدا کہ شما ماں نزیکیں کنارہا اتے و آ ماں دیریں کنارہا و کاروان شمئے چیرترایا و اگاں شما قول و قرار بکتیں گوں یکا دگرا، گڑا شما رست نکت وعدہ جاگہا۔ بلے اللہ کنگی ات یک ہنچیں کارے کہ بتگینیا، تاکہ بمریت ہر کسا کہ مرگی انت گوں دلیلا، و زندگ ببیت ہر کسا کہ زندگ بیگی انت گوں دلیلا۔ بے شک کہ اللہ جوانیں اشکنوک و زانتکارے۔ ہما وہدا کہ شما ماں نزیکیں کنارہا اتے و آ ماں دیریں کنارہا، چہ نزیکیں کنارہا ہما کنارہ مراد انت کہ آ مدینہ شہر نزیکا و مسلمان ہمودا اتاں، و چہ دیریں کنارہا ہما کنارہ مراد انت کہ آ چہ مدینہ دیرا و کافر ہمودا اتاں۔ والركب أسفل منكم، چہ اے کاروانا ابو سفیان سوداگری کاروان مراد انت کہ آ چہ شاما پہ مکہ پیداگا۔ اے کاروان چہ مسلماناں دیر و چہ مکہ مشرکانی کاروانا نزیکتر و جدہ دریائے کنارہا نزیکا۔ بلے اللہ کنگی ات یک ہنچیں کارے کہ بتگینیا۔ اگاں جنگ بدر واسطہ یک وہد و یک جاگہے قول و قرار ببتیں، گڑا اے یقینی چیزے ات کہ مسلمان و کافراں اے پورا نکو۔ پرچا کہ مسلمان ہر وڑا نزور اتنت، کمزور اتنت و کافرانی بازی و سلاح بند بیگ سببا آ جنگ واسطہ آمادہ نہ بتنت، تیار نہ بتنت۔ و چو کہ کافرانی سرا اللہ مسلمانانی بیم و ترس ایر کتگا، آ اے بازی و سلاح بند بیگا گوں پہ جنگا تیار نہ بتنت۔ پمیشا اللہ وتی حکمت رہبندیا، طریقہیا، بے قول و قرارا ہنچو مسلمان و کافر دیم پہ دیم کنائینتاں، تاکہ اللہ پہ ہمے کمکیں مسلمانانی دستا اے بازیں کافراں نیست و نابود بکنت و اشیا پدر بکنائینیت، ظاہر بکنائینیت کہ مسلمان حق سرا انت و کافر باطل سرا انت، تاکہ بمریت ہر کسا کہ مرگی انت گوں دلیلا و زندگ ببیت ہر کسا کہ زندگ بیگی انت گوں دلیلا۔ اے آیت تہا بدر جاگہا جنگ بیگ علت و حکمت بیان انت کہ اے جنگ تہا اسلام راستی و کفر رد بیگ پدر بیت، ظاہر بیت، تاکہ ہما مردم کہ ایمان سرا زندگ بیگ لوٹنت، آ گوں راستی و دلیل زندگ بباں و آیاں اے یقین ببی کہ اسلام حق سرا انت و ہر کس کہ گوں کفرا تباہ بیگ لوٹیت، آ ہوں گوں دلیلا تباہ ببی۔ پرچا کہ چہ اے جنگا مشرکانی باطل بیگ و گمراہ بیگ چو روچا ڈنا بیت۔ إذ يريكهم الله في منامك قليلا ولو أراكهم كثيرا لفشلتم ولتنازعتم في الأمر ولكن الله سلم إنه عليم بذات الصدور۔ وہدے کہ اللہ ترا پیش داشتنت تئی واب تہا کمک، اگاں ترا بازے پیش بداشتیننت، گڑا شمئے ہمت سست بتگا و شما جیڑہ کتگت ماں کار تہا، بلے اللہ رکینت۔ آئی شان ہمش انت کہ زبر زانوکیں دلانی ہبراں۔ اللہ پاکا واب تہا واجہ صلی اللہ علیہ وسلم کافرانی حساب کمک پیش داشت۔ واجہ ہم ہمے کمکیں حساب آیانی دیما بیان کت، گڑا چہ اشیا آیانی ہمت مزن بیت و آ پہ شوق جنگا تیار بتنت، آمادہ بتنت۔ اگاں نہ اللہ باز پیش بداشتیننت، گڑا بلکیں آیانی ہمتا جواب داتگا و آیاں وت ماں وتا جیڑہ کت و اے پہ مسلماناں نقصان ات، بلے اللہ چہ اشیا دیر داشتنت۔ وَإِذْ يُرِيكُمُوهُمْ إِذِ الْتَقَيْتُمْ فِي أَعْيُنِكُمْ قليلا ويقللكم في أعينهم ليقضي الله أمرا كان مفعولا وإلى الله ترجع الأمور۔ و یاد بکنت ہما وہدا کہ پیش داشتنت شمارا، وہدے کہ شما ڈیک وارت شمئے چمانی تہا کمک، و کمی پیش داشت شمارا ماں آیانی چماں، تاکہ پورہ بکنت اللہ یک ہنچیں کارے کہ آ بتگینے آ، و اللہ ءِ نیمگا ترینگ بنت دراہیں کار۔ پورہ و ہما جنگ ءِ ساہتا شروع ءَ اللہ ءَ کافرانی چماں مسلمان کم پیش داشتاں، تاکہ کافر جنگ کنگا مترساں و آئی ءِ واسطہ آمادہ بہ بنت، تیار بہ بنت۔ بلے وہدے کہ جنگ شروع بیت، گڑا کافرانی چماں مسلمان چہ وتا دو سری گندگ بتاں، ہنچو کہ سورت آل عمران ءِ آیت 13 ءِ تہا بیان ایں۔ ایشی حکمت ہمیش ات کہ مسلمانانی بیم و ترس کافرانی دلانی تہا بنندی و آ بزدل و بے ہمت بہ باں۔ اے دراہیں اسبابانی جوڑ کنگ ءِ مقصد ہمیش ات، ہما کار کہ اللہ ءَ آئی ءِ فیصلہ کتگ ات، آ سرجم بہ بی، پورا بہ بی۔ آ ہمیش ات کہ اسلام ءِ راستی و کفر و شرک ءِ رد بیگ پدر بہ بیت، ظاہر بہ بیت۔